اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ محترم ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ مبارک رمضان کے لمحات ہے۔ ماہ مبارک رمضان میں آپ کے بجا لائے ہوئے تمام تر اعمال، عبادات، طاعات خداوند کریم کی بارگاہ میں قبول و مقبول ہو انشاءاللہ۔ ماہ مبارک رمضان کے ایام بیز ہے۔ ایام بیز یعنی 13ویں، 14ویں اور 15ویں تاریخ کو ایام بیز کہا جاتا ہے۔ تمام مہینوں کے ان ایام کو بہت زیادہ اہمیت ہے شریعت میں، اور امام معصوم علیہ السلام کی نگاہ میں روایات میں ہمیں دیکھنے کو ملتے ہیں کہ ان دنوں میں بہت زیادہ تاکید کی گئی ہے کہ ان ایام میں روزہ رکھنا بہت زیادہ ثواب ہے۔ خصوصاً ماہ مبارک رمضان ہے، روزہ ہم رکھے ہوئے ہیں، اور اس کے علاوہ کیا اس دن میں کون سے عمل بجا لانے کی ہمیں ضرورت ہے۔ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اور معصوم علیہ السلام کی روایت کی روشنی میں ان دنوں میں خصوصاً ماہ مبارک رمضان کے 13ویں، 14ویں، 15ویں تاریخ کو دعائے مجیر کی تلاوت کرنے کی تاکید کی گئی ہے۔ دعائے مجیر کی فضیلت جو ہے بہت ساری کتابوں میں ہمیں دیکھنے کو ملتے ہیں، خصوصاً مفاتیح الجنان میں یہ روایت موجود ہے، اور خصوصاً کہ ماہ مبارک رمضان کے ایام بیز میں جو بھی دعائے مجیر کی تلاوت کرے، یہ روایت ہے کہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم مقام ابراہیم میں نماز میں مشغول تھے، نماز پڑھنے میں مصروف تھے۔ اس وقت جبرائیل اکرم صلی اللہ علیہ وسلم نازل ہوتے ہیں اور یہ بشارت دیتے ہیں کہ یا نبی اللہ، آپ کی امت میں سے جو بھی کوئی اس دعا کی تلاوت کرے گا، پروردگار عالم اس کے تمام گناہوں کو بخش دیتا ہے۔ اس کے علاوہ روایت میں موجود ہے کہ جو بھی اس ماہ مبارک رمضان کا ایام بیز میں دعائے مجیر کی تلاوت کرے گا، اس کے تمام گناہوں کو، حتیٰ کہ یہاں تک روایت کا جملہ ہے کہ اس کے گناہ بارش کے قطروں کے برابر ہی کیوں نہ ہو، ریت کے ذروں کے برابر ہی کیوں نہ ہو، اس کے گناہ کو بخش دیتا ہے۔ اس کے علاوہ تمام مریض مرضہ کو پروردگار عالم صحت عاجلہ و تامہ عنایت فرماتا ہے۔ اور اس کے علاوہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم کے روایت کے مطابق جو بھی اس ماہ مبارک رمضان کے ایام میں بیز میں یعنی 13ویں اور 14ویں، 15ویں تاریخ میں دعائے مجیر کی تلاوت کرے گا، پروردگار عالم اس کے تمام گناہوں کو بخش دیتا ہے، چاہے اس کے گناہ جو ہے بارش کے قطروں کے برابر، درختوں کے پتوں اور صحرا کے ریت کے ذروں کے برابر ہی کیوں نہ ہو۔ اس کے علاوہ جو مریضہ ہو، مریضوں کو پروردگار عالم شفا عطا فرماتا ہے۔ اس کے علاوہ قرض کی ادائیگی کے لیے دعا بہت زیادہ مفید ہے، اور مالداری کے لیے، اور تونگری اور رنج و غم کے دفعیہ کے لیے جو پریشان حال ہے ان کے پریشانیاں پروردگار عالم دور فرماتا ہے۔ اس کے علاوہ جو ہے پروردگار عالم اجر عظیم اس بندے کو عطا کرتا ہے جو بندے مومن اس ماہ مبارک رمضان میں دعائے مجیر کی تلاوت کرے۔ آئیں اسی دعائے مجیر کی تلاوت کرتے ہیں۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک یا اللہ تعالیت یا رحمن اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا رحیم تعالیت یا کریم اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا ملک تعالیت یا مالک اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا قدوس تعالیت یا سلام اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا مؤمن تعالیت یا مہیمن اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا عزیز تعالیت یا جبار اجرنا من النار یا مجیر۔
سبحانك يا متكبر تعاليت يا متجبر أجرنا من النار يا مجير سبحانك يا خالق تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير سبحانك يا مصور تعاليت يا مقدر أجرنا من النار يا مجير سبحانك يا هادي تعاليت يا باقي أجرنا من النار يا مجير سبحانك يا وهاب تعاليت يا تواب أجرنا من النار يا مجير سبحانك يا فتاح تعاليت يا مرتاح أجرنا من النار يا مجير سبحانك يا سيدي تعاليت يا مولاي أجرنا من النار يا مجير سبحانك يا قريب تعاليت يا رقيب أجرنا من النار يا مجير سبحانك يا مبيد تعاليت يا معيد أجرنا من النار يا مجير سبحانك يا حميد تعاليت يا مجيد أجرنا من النار يا مجير سبحانك يا قديم تعاليت يا عظيم أجرنا من النار يا مجير سبحانك يا غفور تعاليت يا شكور أجرنا من النار يا مجير سبحانك يا شاهد تعاليت يا شهيد أجرنا من النار يا مجير سبحانك يا حنان تعاليت يا منان أجرنا من النار يا مجير سبحانك يا باعث تعاليت يا وارث أجرنا من النار يا مجير سبحانك يا محيي تعاليت يا مميت أجرنا من النار يا مجير سبحانك يا شفيق تعاليت يا رفيق أجرنا من النار يا مجير سبحانك يا محيي تعاليت يا مميت أجرنا من النار يا مجير سبحانك يا شفيق تعاليت يا رفيق أجرنا من النار يا مجير سبحانك يا أنيس تعاليت يا مونس أجرنا من النار يا مجير سبحانك يا جليل تعاليت يا جميل أجرنا من النار يا مجير سبحانك يا خبير تعاليت يا بصير أجرنا من النار يا مجير سبحانك يا حفي تعاليت يا ملي أجرنا من النار يا مجير سبحانك يا معبود تعاليت يا موجود أجرنا من النار يا مجير سبحانك يا غفار تعاليت يا قهار أجرنا من النار يا مجير سبحانك يا مذكور تعاليت يا مشكور أجرنا من النار يا مجير
سبحانك يا جواد تعاليت يا معاذ أجرنا من النار يا مجير سبحانك يا جمال تعاليت يا جلال أجرنا من النار يا مجير سبحانك يا سابق تعاليت يا رازق أجرنا من النار يا مجير سبحانك يا صادق تعاليت يا فالق أجرنا من النار يا مجير سبحانك يا سميع تعاليت يا سريع أجرنا من النار يا مجير سبحانك يا رفيع تعاليت يا بديع أجرنا من النار يا مجير سبحانك يا فعال تعاليت يا متعال أجرنا من النار يا مجير سبحانك يا قاضي تعاليت يا راضي أجرنا من النار يا مجير سبحانك يا قاهر تعاليت يا ظاهر أجرنا من النار يا مجير سبحانك يا عالم تعاليت يا حكيم أجرنا من النار يا مجير سبحانك يا دائم تعاليت يا قائم أجرنا من النار يا مجير سبحانك يا عاصم تعاليت يا قاسم أجرنا من النار يا مجير سبحانك يا غني تعاليت يا مغني أجرنا من النار يا مجير سبحانك يا وفي تعاليت يا قوي أجرنا من النار يا مجير سبحانك يا كافي تعاليت يا شافي أجرنا من النار يا مجير سبحانك يا مقدم تعاليت يا مؤخر أجرنا من النار يا مجير سبحانك يا أول تعاليت يا آخر أجرنا من النار يا مجير سبحانك يا ظاهر تعاليت يا باطن أجرنا من النار يا مجير سبحانك يا رجاء تعاليت يا مرتجى أجرنا من النار يا مجير سبحانك يا ذا المدن تعاليت يا ذا الطول أجرنا من النار يا مجير سبحانك يا حي تعاليت يا قيوم أجرنا من النار يا مجير سبحانك يا واحد تعاليت يا أحد أجرنا من النار يا مجير سبحانك يا سيد تعاليت يا صمد أجرنا من النار يا مجير سبحانك يا قدير تعاليت يا كبير أجرنا من النار يا مجير سبحانك يا والي تعاليت يا متعال أجرنا من النار يا مجير سبحانك يا علي تعاليت يا أعلى أجرنا من النار يا مجير سبحانك يا ولي تعاليت يا مولى أجرنا من النار يا مجير سبحانك يا ذاري تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير سبحانك يا خافض تعاليت يا رافع أجرنا من النار يا مجير
سبحانك يا مقسط تعاليت يا جامع أجرنا من النار يا مجير سبحانك يا معز تعاليت يا مذل أجرنا من النار يا مجير سبحانك يا حافظ تعاليت يا حفيظ أجرنا من النار يا مجير سبحانك يا قادر تعاليت يا مقتدر أجرنا من النار يا مجير سبحانك يا عليم تعاليت يا حليم أجرنا من النار يا مجير سبحانك يا حكم تعاليت يا حكيم أجرنا من النار يا مجير سبحانك يا معطي تعاليت يا مانع أجرنا من النار يا مجير سبحانك يا ضار تعاليت يا نافع أجرنا من النار يا مجير سبحانك يا مجيب تعاليت يا حسيب أجرنا من النار يا مجير سبحانك يا عادل تعاليت يا فاصل أجرنا من النار يا مجير سبحانك يا لطيف تعاليت يا شريف أجرنا من النار يا مجير سبحانك يا رب تعاليت يا حق أجرنا من النار يا مجير سبحانك يا ماجد تعاليت يا واحد أجرنا من النار يا مجير سبحانك يا عفو تعاليت يا منتقم أجرنا من النار يا مجير سبحانك يا واسع تعاليت يا موسع أجرنا من النار يا مجير سبحانك يا رؤوف تعاليت يا عطوف أجرنا من النار يا مجير سبحانك يا فرد تعاليت يا وتر أجرنا من النار يا مجير سبحانك يا مقيت تعاليت يا محيط أجرنا من النار يا مجير سبحانك يا وكيل تعاليت يا عدل أجرنا من النار يا مجير سبحانك يا مبين تعاليت يا متين أجرنا من النار يا مجير سبحانك يا بر تعاليت يا ودود أجرنا من النار يا مجير سبحانك يا رشيد تعاليت يا مرشد أجرنا من النار يا مجير سبحانك يا نور تعاليت يا منور أجرنا من النار يا مجير سبحانك يا نصير تعاليت يا ناصر أجرنا من النار يا مجير سبحانك يا صبور تعاليت يا صابر أجرنا من النار يا مجير سبحانك يا محصي تعاليت يا منشي أجرنا من النار يا مجير سبحانك يا سبحان تعاليت يا ديان أجرنا من النار يا مجير سبحانك يا مغيث تعاليت يا غياث أجرنا من النار يا مجير سبحانك يا فاطر تعاليت يا حاضر أجرنا من النار يا مجير سبحانك يا ذا العز والجمال تباركت يا ذا الجبروت
القوة والجلال سبحانك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. پروردگار ماہ مبارک رمضان کے ان ایام کا واسطہ جو بھی نیک حوائج شرع رکھتے ہیں ان سب کے حوائج برآوردہ فرما. جو مریضہ ہیں انہیں صحت عاجلہ و تامہ عنایت فرما. جو بھی پریشان حال ہیں ان سب کی پریشانیاں دور فرما. خدایا ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں، تجھے واسطہ تیرے حبیب تیرے نجیب کا واسطہ ہمارے گناہوں کو معاف فرما. میرے اللہ ہم گنہگار ضرور ہے، ہم خطا کار ضرور ہے، ہمارے گناہوں کو نہ دیکھ. تجھے واسطہ تیرے ولی علی مرتضیٰ امیر المؤمنین علی بن ابی طالب کا واسطہ ہم سب کے گناہ صغیرہ کبیرہ معاف فرما. دعائے مجیر کے صدقے میں جنہوں نے التماس سے دعا کہا ہے خدایا ان سب کے حوائج برآوردہ فرما. مظلومین جہان خصوصاً فلسطین کے مظلومین، پرچنار کے مظلومین، دنیا کے کونے کونے میں بھی جو مظلومین ہیں انہیں پروردگار جلد از جلد ظالمین کے شر سے محفوظ فرما، نجات عطا فرما. خدایا پروردگار جمعہ مبارک رمضان میں رکھے گئے روزے کیے گئے اعمال عبادات طاعات تیری بارگاہ میں قبول و مقبول فرما. دیے گئے افطارات تیری بارگاہ میں قبول و مقبول فرما. خصوصا جنہوں نے ابھی التماس سے دعا کہا ہے میرے اللہ تجھے واسطہ تیرے حبیب تیرے نجیب محمد مصطفیٰ کے صدقے میں ان سب کے حوائج برآوردہ فرما. آخری جملے ہیں عزیزو، دعا کی قبولیت کے لمحات ہیں. آخری جملے جب پڑھ رہے ہو، لب پہ دعا ہو، دل میں حاجت ہو، وسیلہ علی مرتضیٰ ہو، جوار امیر المؤمنین میں ہم اس وقت موجود ہے، تجھے واسطہ میرے اللہ تیرے حبیب محمد مصطفیٰ اور ان کے آل کا واسطہ جن کے دل میں یہ تمنا ہے چہردے معصومین کی زیارت نصیب فرما. وصلی اللہ علی سیدنا محمد وآلہ اجمعین والحمد للہ رب العالمین وحسبنا اللہ ونعم الوکیل ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. یوسف زہرا امام زمانہ کی صحت و سلامتی کے لئے دعائے سلامتی ہے امام زمانہ. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا وهب لنا رأفته ورحمته ودعاءه وخيرا برحمتك يا أرحم الراحمين. جعفر عليه السلام قال: كنا عنده 8 رجال فذكرنا رمضان فقال: لا تقولوا هذا رمضان ولا ذهب رمضان ولا جاء رمضان، فإن رمضان اسم من أسماء الله عز وجل لا يجيء ولا يذهب، وإنما يجيء ويذهب الزائل، ولكن قولوا شهر رمضان، فإن الشهر مضاف إلى الاسم، والاسم اسم الله عز ذكره، وهو الشهر الذي أنزل فيه القرآن، جعله مثلا وعيدا.